ئۈرۈمچىگە مانا خەلق باردۇق، ئولتۇراقچىنى تۈگىتىۋېتىپ، بىرەر قۇردىن كىيىم ئالايلى دېدى. بۇ ماقۇل، بىرەر قۇردىن كىيىم ئالدۇق. ئەمدى غۇلجىدا قايسى دۇكانغا كىرىپ ئىشتان پەلەسەك، بەسسۇمۇ ئېنىق ئۇ. ئىشتاندىن بىردىن ئىككىنى ئېلىپ پەلەستىلا، ئۇ يەردە 10 سومكەن، ئۇنى مەن بىلمەيمەن، 5 سوم تاشلاپ قويۇپ ماڭسام، غوجام تۇرۇپ تۇرسىلا دەيدۇ، نېمە بولسام، يان بېتى چۇقاقلىقىنى قاچان بېرىلا. ئاشخانا ئالدىدا ناشتا قىلاي دەپ ئۆتۈپ كېتىپ بارسام، بىرسى قاتتىق ۋارقىراپ كېتىپ بار، لەغمەن يەمدۇ، سومەن يەمدۇ، مەقبەر ئىچەمدۇ، مانتا يەمدۇ، كەرزى خېرىدار دېگەندە يېرىمنىڭغا بەش مانتا ئەكەلسەم، يىگىت بولغان گەپ پۇتى يېمەملا دەيدۇ. بايا بىزنىڭ يەۋاپكەنسەم، خەلچى بار، قاسقان كۆتۈرۈپ يېرىمنىڭغا بەشلا دېدى. تاماقنى يەپ بولاپ پۇلنى بەرمەي مېڭىپ باقاي نېمە دەيدىكى دەپ تېلېفوندا يالغان پاراڭلاشقان بىلەن ئاشخانىدا 10 مېتىر نېرى كەلسەم غوجام تۇرۇپ تۇرسۇن دەيدۇ. ئاڭلىمىغان بولاپ مېڭىۋەرسەم جىندەك تۇرۇپ تۇرسۇن دەيدۇ دېگەندە بۇرۇلۇپ مەن بىلسەم ئەشەدە تۇرۇپ تۇرسۇن. خەلچى بار دەيسە 10 مانتا ساتسىلا مارىزەك ئاچىسىغا ئاغاچ كەتسۇن. بىز دېمەمدۇ بىر بالا ئۆيگە كۈلۈپ كىرىپتىكەن، ھازىر چىرايىغا قاراپ قوي بالام، ئېچىنىپ كېتىپسەنغۇ. ساڭا نېمە ئىش بولدى دېسە، دادا مەن توي قىلاي دېگەنتىم دەپتىكەن. ئاغزىڭدا ماشۇ گەپنى كۈتۈپ تۇرغانغا بالام، مەن كىمنىڭ قىزىنى ئالىسەن؟ دېگىنە دېسە، مەزىك پالانچىكامنىڭ قىزىنى ئالاي دېگەنتىم دەپتىكەن. ئۇنىڭ ساڭا قەتئىي بولمايدۇ دېسە، بالا يىغلاپ كېتىپتىكەن، دادا نېمە ئىش بولمايدۇ دېسە، ئېنىقكەن بولمىدى بالام. ئۇمۇ سېنىڭ ئۆز سىڭلىڭ بولىدۇ، قاغاشلىرىنى سۈرۈشتە قىلمايلى دەپتۇ. ئا بالا تېخىمۇ يىغلاپ ساراي ئۈستى ئاپىسى، ھە بالام نېمىگە يىغلايسەن دېسە، دادام مەزىك پالانچىكامنىڭ قىزىنى ئالاي دېسەم، ئۆز سىڭلىڭ بولىدۇ دەيدىغۇ دېسە، يىغلىماي ئېلىۋەرگىنە، سەن داداڭنىڭ ئۆز بالىسى ئەمەس دېگەن. ئاڭلىغان بولساڭ دەپ بېرىمەن، ئوتتۇرىدا بىر ئىشلا بولغان. بىر كۈنى بىر مەھەللىدىكى بىر ئىنىلىرىمىز تېلېفون قىپتۇ، ئاكا، پاتكام بىلەن قانداق دەيدۇ، ياخشى، ئۇكام، سەن بىر چاقىرساڭ، بىر مەسىلە چايغا قاتنىشىپ بەرسەڭ دېدى، بولىدۇ دېدىم. قىياقاس چىقىرىۋەتتى، بۈگۈن ھازىر بۈگۈن شۇنداق گەپ ياق گەپ قاپتىكەن، قايتاشىدا ئۆلمەسلەرگە دەلدەڭ چىقىپلا، ئاكا، سەن بىر مانا بالىنىڭ قويغان پۇللىرىمۇ سەن مۇنداق ئويلاپ قالما، 150 سوم پۇل بىلەن ئەپ پاتكان بىر رازى قىلىۋەتسە. ئە، بولدى ئۇكام، گەپ يوق دەپ ئەچىق بىلەن قولىغا تاڭسا، ماڭا قارايدۇ، پۇلغا قارايدۇ، توغرا چۈشەنمەي، يېتىم باقتى ماۋۇ. ئەمدى سەن بىلەن بىز مايدا يىغلامساق بولمايدۇ دېسە، بولدى-دە، گەپ يوق، سېنىڭ ئىنىڭ بىزنىڭ ئىنىمىز دېدى. ھەپتە 10 كۈن ئۆتۈپ يەنە بىر ئىنىمىز تېلېفون قىپتىكەن، ئۇنىڭغا مەن چىقتىم. سورۇن تۈككەندە 250 سومنى تۇتقۇزۇپ قويدى. سەن بىر رازى قىلىۋەتسەڭ دەپ. قانداق تەڭلەيمەن يەنە ئاداش، مۇنداق بولاپ قېلىۋالسام، ۋاي مەيلى ئاداش، بۇ بالىنىڭ يوق ئوخشايدۇ دەپ، شۇنداق بولاپ قالدى-دە. بىر ھەپتىدىن كېيىن بىر ئاغىنىمىز تېلېفون قىپتۇ، ئەرپاتنى بىر چاقىرىپ بەرسەڭ، توختاپ تۇر، مەن بىر تېلېفون ئۇرۇپ باقاي دەپ، ئەرپات ئاداش، مەھەللىدە بىر ئولتۇراش بار، چىقالامسەن دېسەم، سۈرۈشتە قىلىپ بېقىڭلار، ئاتا-ئانىسى بارمىكەن يوقمۇ؟